سلام كمي تصنحو كبرات تخاتلتنا ونسا زحرنا يوم حدشت ديناتات حيدنا مزينا لنا وانا وزخونو زيناتاتنا بقوان نخبص حكم حدشت زخونكم سبسكرايب مقبار يترسعو شير لايك بمقبارون تتابعنا بقبرنا قدم أزازي سراويت برهان جلا لموبنا بلعلي تقراين حوحاتن أواج كنا تسميعو أبي بلعلي تقراي كينات كجمر تقاريبو خمزلو أرديس ستاندارد لو من دبلوماسيو منجدات حديثو حابريت هرخيبو تغاليسكا كم عوات وصعي كالي ممارز يلن كتبل ودب حوحات فليطة حوحات نمان أزي تقارو نبرت هدي سببا زملكات حديثينا كاليحا كاب دكتور دبروت يونن كالوت جنرالات دي افن زملكات حدش حابريتا تسميعو برهان جلاب زعبات أمدو تقرين إيرتران حد حابريتا كاليحو أزي أمن كالوت سبر زيناتات اللونا مكتتالكم دعدمنا نابزر زراتهم كنسكاكركم أزازي سراويت برهان جلا لمون أبلعلي تقرين حوحاتن أواج كنا تسميعو ببهراوي تلفزيونات تهاجر استقالها تزينا بركت زبالو قدات كم زلعلة تقليز الله بمسارة زدما لومي حوحات كاب أخذنا لعلي ناب كينات كأتو زغل وانجلات كم زفت أما قليزيو حوحات نغتا مخصوم ناي كينات معنداري كم سكبرن يغن انبر خصوم ناي توبيا ناي تاريخ مجمر تنبر ناي كينات كتما يكونتن كبل قليز الله سلازي دما وعلي سلام بريتوريا بحوحات يفرس كم زلو جيرو ناب هزبوت علي حلو بتوسخون مس إيرترا صمدو بمبال جمهور ركب ناي هاجر دنبر بحيسوس جمهور زخونن أذي دما صار حق مانجستيو كم زبولن قليزو قرم حزي ناي إيرترا سراوي تمسيو عبل التقرايز ولا أكينات صار حق مانجستن صار عالم لخا وعلات المخانو زنقا برهانو جلا لوم دما حقناتو زي درك عقزة بزعبا صمدو خزارب تسمي الله ياسعوهن نبزحات أكلات ناي كينات مجمار أنفت مخانو زرقاقزيو تباهيلو تحابريتا ناتقالها يركب بتوسخون برهانو جلا بديدي أرستبتنا سراوي تقراي بحوحات كبي برالو وزدما بجت بزيبوت متقام صار حق منجسي بمبال حابريتا قالي هلو اتيز قبرو زلو سلطنات صار حق منجسيو تفناقلت اللونا أنا أي حيزيم كملس بمبالبون كم تزاربه برهانو جلا ناقلت يركب بتوسخون حوحاتنا ومراكل الأصوار بمغرب تحيز ولو زبلا خينو أزد ما صار حق منجستن صار بريتوريان يو بمبال نتزلو هلو كونتات قليزو ولو يخون برز خلنا فلتنا نابكينا زياتنا حوحات كم زلمدو نبعت ايو حزب تقراي كن كوكدا ايو كابز بالسغاس تلعل ايو قبل برهان جلا قليزو اذا حبريتا دما لو من مجمار كينات زعلمه زربان صلمن برهان جلا مخانو ان تحبر يركب برهان جلا بهز ساعات كاب ابي بلستبهالو نجر حيزو لحزب تقراي نابكينات ندبنا كينات نمأتاو يسرح كم زلو استقلص خوينو بز دما ملأ محبرسب عالم كفلتهم زلبو ان تقلص يركب بتوسخون لومي سرعت بلصقنا قبل على تقراي كينات نمأواج ببرهان جلا بيلوز جمر أواج تقراين مرحة تقراين كدالولو كم سكبا تسوي الله هذه مدى بلعلي تقراي كينات كجمر تقاريب خمزلو أدي ستاندارد لو ميني دبلوماسيو منجتات حاتيتو حابريتا خمزر خبا قليزو هذه مد وتادراونا وتن حيل مكالغالة تهاجرن كمل أكفالات تهاجروزيو هبدو تقراي عسكرو نأوار حطير الله كابز بتوسخي ندادن استفرالي وقتن ناب تقراي كي أتوز خلق لخينو ساقيد استلاقا بجتون يلن بحفشا نغينات مدلوات تجمير اللغبن أتي ميديا أنحبر يركب إذا غمديلون هالو دما سرعت بلسقنا قدم حدا عمس مس جنرال تادس ورده برزيدانت هابزنور الأوان مس أبي سرقا فيديو شير بمقبر أبي نتقرأ إذا ألفتينو زبلا باهلا نمقله نعرك يسوي رقيبو من دابلو حبريتايك الهلو زدما دحراين ناي ميديا كسباس كينات نمولعن كينات المجمار كونا تباهيلو استمسرة مخانا نيوزن قرر لزلو سلازي دما ناي بلصقنا اللوخات أبي تقرأي نمررق أفتيو ناي كألن نخبلن قوسقاس منجو كينات نمقبارن ناي عامي فيديو مسلون لومي كاقالحو جميرام هلو أبي همد دارس مع بريتوريا أوان كيناتون بقوار زيك بأمسارة واقل قلتات مربب نيتورك حيل إلكتريك بانكن سرقياتاتن بمقوراز اللومي سلام كقبر فاتينا جن بحوحات فشلو قبل يسمع اللو أبي كزيك ركبن سلطان كما أقل كحقوزو ناي سلام مراسات راح يسخطل زلو لك حمدن حيلتات اونا ግን ፋኖ ንስተገበረ ድርድር ድሓር ብጥቕሚ ዝፈላለየ ኮይኑ ዘሎ ስለዚ ድማ ሎሚ ሙሉእ ዓቕሙ ኣዋዲዱ ኣብ የመድ ናብ ኪናት ክኣቱ ከም ዝወድእ እዩ ዝንገረሉ ዘሎ ብኩሉ ኣንፈት ዘሎ ሰራዊትን ኣፅዋርን እኹል እዩ ኢሉ ከም ዝኣምን ዝተነገረሉ ኣብ የመድ ሎሚ ድማ ነዚ ዝኸውን ግዜ ረኺበ ኢሉ ከም ዝወሰነ እዩ ዝንገረሉ ዘሎ መሰረት እዚ ድማ መራሕቲ ሕወሓት ይኹን ወታደራዊ መራሕቲ ትግራይ ልክዕ ከምቲ እስራኤል ኣብ ልዕሊ ኢራን ዝገበረቶ ንምግባር
ቀዲሙ ንምቕታል ተሊሙሎ ተባሂሉ ይነገረሉ ኣሎ። እዚ ሓበሬታ ቀዲሙ ዝበፅሖም ናይ ትግራይ ናይ ድሕንነት ቢሮ ኣብዚ ሕዚ ሰዓት ኩሉ ዓይነት ምድላው ክገብሩ ተነጊርዎም ኣሎ። ከም በዓል ዶክተር ደብረጽዮን ይኹን ጀነራላት ትግራይ ናይ ኣብይ ዝገዝኦም ናይ ወፃኢ ዕሶባት ታርጌት ከይኣትው ሙሉእ ምድላው ክገብሩ ተነጊርዎም ኣሎ። ምንጭታት ከም ዝሕብርዎ ድማ ነዚ ዝመፅእ ዘሎ ውግእ ኣብይ ዝከላኸል ኣብ ትግራይ ሓድሽ ናይ መኸታ ሓይሊ ዝተዳለወ ኮይኑ ናይ ባዕሉ ወታደራዊ ኣዛዚ ፕረዚዳንት ካልኦት ኣመራርሓን ብምጥቕላል ምስ ኤርትራን ሱዳንን ሓድሽ ምሕዝነት ብዕሊ ዝጀመረ ከም ዝኾነ ድማ ይንገረሉ ኣሎ። እዚ ድማ ንትግራይ ከድሕንን ዝተወረረ መሬት ትግራይ ነፃ ንኸውፅን ተፅቢት ተገይሩሉ ኣሎ። ውድብ ሕወሓት መደብ ዘውፅኦ ሰሙናዊ መግለፂ ሚድያታት ትግራይ ከም ዝስዕብ ገይረን ኣዋዲዶን ኣለዋ። ጆኖሳይደር ወልቀ መላኽይ ኣብይ ኣሕመድ ህዝቢ ትግራይ ክበርስን ክብተንን ስሩዕ ትልሚ ብምውፃእ ተጀመረ ጆኖሳይድ ኣጠናኺሩ ይቕፅል ኣሎ። ህዝብና ኣብ ቅዳድ ኬንዳ ሻድሻይ ክረምቲ የርኪብዎ ቁርን ፀሓይን እናተፈራረቕዎ ብሕማምን ጥሜትን ይሃለቕ ኣሎ። ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ብመንነቱ ይቕተልን ይሳቐን ኣሎ። ኣብ ዝተረፈ ክፋል ትግራይ ዝርከብ ህዝብና ድማ በቲ ኣብ ልዕሊኡ ዝተኣወጀ ኣፅዋን ክባን ከቢድ ሓደጋ ወዲቑ ይርከብ። ብሓፈሻ ከም ህዝቢ ተቃሊስና ህልዋትና ክነረጋግፅ እንተዘይክኢልና ብሄራዊ ህልውና ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ወዲቑ ኣሎ። ጆኖሳይደር ስርዓት ብልፅግና ንህዝቢ ትግራይ ከም ህዝቢ ንምጥፋእ ዝሓዞ ዕላማ ንምዕዋት ኩሉ ይጠቕመኒ እዩ ዝብሎ ስልትታት ይጥቀማሉ ዝበለ እቲ መግለፂ መዓልቲ ስቃይ ህዝቢ ትግራይ ብምንዋሕ ብሕማምን ጥሜትን በብዕለቱ ከረግፍ ዝገብር ዘሎ እዚ ስርዓት ሎሚ እውን ዝፀንሐ ትልምታቱ ብምጥንኻር ጥፋት ህዝቢ ትግራይ ንምቅልጣፍ ኣብ ምስራሕ ይርከብ ይብል። ንህዝቢ ትግራይ ዝቕተል ቀቲልካ ዝተረፈ ካብ ዓዱ ክበታትን ኣብ ማእኸላት ኮንስትሬሽን ካምፕ ክሓቅቕን ምግባር ዝብል ቅድም ኢሉ ዝሓንፅፆ ትልሚ ኣብዚ ሕዚ እዋን ምቹው ኩነታት ዝርከበ መሲሉ ስለ ዝተረኣዮ ክፍፅሞ ኣብ ምጉያይ ይርከብ። በቲ እውን በቲ ሓደ ገፅ እውን ወታደራዊ ወፍሪ ብምግባር ህዝቢ ትግራይ ንምጭፍጫፍ ዝኽእሉ ወታደራዊ ኣሰላልፋን ምቅርራብን ክገብር ፀንሐ ኮይኑ በቲ ካልእ ገፅ ድማ ዝተወሰነ ህዝቢ ትግራይ ጠሊሞም ኣብ ሙሉእ ቁፅጥር ዝኣተዉ ከዳዓት ብምጥቃም መናእሰይ ትግራይ ብምትላል ካብ ዓዶም ክወፁ ወፍሪ ከካይድ ፀኒሐ እዩ። ናይዚ ወፍሪ ዕላማ ብዓብዩ እቲ ህዝቢ ትግራይ ናይ ምብራስ ትልሚ ምዕዋት ኮይኑ ነዚ ንምቅልጣፍ ድማ መንእሰይ ትግራይ ብምትላል ካብ ትግራይ ብምውፃእ ንገሊኦም ናብቲ ጆኖሳይደር ሰራዊት ኢትዮጵያ ብምፅምባር ኣብዚ ናብትን ኣብ ዝእግዱ ዘለዉ ኩናት ተገዲዱ ክጥጥቖም ዝሰርፉ ድማ ኣብ ኮንስትሬሽን ካምፕ ብምዕቋር ብሕማምን ወልፍን ኣማሲኑ ንኸውድኦም እዩ ዝሽቀዳደም ዘሎ። ነዚ እውን ትካላት ጆኖሳይደር ወልቀ መላኽይ ኣብይ ኣሕመድ እቶም ካብ ትግራይ ወፂኦም ናብ ኣዲስ ኣበባን ካልኦት ከባብታን ኢትዮጵያን ዘምርሑ ዘለዉ ዝተታለሉ መናእሰይ ዝርዝሮም ብምሓዝ ነዚ ናይ ጥፋእ ትልሚ ንምትግባር ኣብ ምንቅስቓስ ይርከብ። ብምዃኑ እውን ዛጊድ ተታሊልኩም ዝወፀኹም መናእሰይ ሓደ ግልፂ ክኾን ዝግባእ ሓቂ እንተሃለወ ፀላኢ እዚ ስርዓት ንምዃን ትግራዋይ መንነት ምህላው ጥራሕ እኹል እዩ። እዚ ንትግራዋይ መንነት ከም ፀላኢ ሰይሙ ካብ ገፅ ምድሪ ንምጥፋእ ዝወፈረ ስርዓት ተቃሊስካ ዝረጋገፀ ሃለዋ ደኣ እምበር ኣብ ደንብኡ ብምዕቋብ ተረጋገፀ ውሕስና ክህሎ ይኽእልን። እቲ ብተግባር ጀሚርዎ ዘሎ ምንቅስቓስ እውን ነዚ ዝረጋገፅ እዩ። ስለዚ ድማ ብዝተፈላለየ ምኽንያት ተታሊልኩም ካብ ዓድኹም ወፂኹም ዘለኹም መናእሰይ ነዚ ሓቂ እዚ ብምርዳእ ኣደዳ ማእሰርቲ ሓደንን ግፋን ፀላኢ ቅድሚ ምዃንኩም ናብ ዓድኹም ብምምላስ ሂወትኩም ክተድሕኑ ከም ዝግባእ ክንገልፀልኩም ንፈቱ። እቲ ዘላቒ መፍትሒ ዝመፅእ ምስቲ ንምውሓስ ህልውንኡ ሉኣላውነቱን ታሪክ ዝሰርሕ ዘሎ ህዝቢ ትግራይ ብፍላይ ድማ መንእሰይ ትግራይ ብምስላፍ ተቃሊስካ ብምዕዋት ጥራሕ እዩ። ኣብዚ ፍትሓዊ ዕላማ ተሰሊፍካ ምቅላስ ክብሪ እዩ። ፍትሓዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ድማ ከም ዝዕወት ኣይጠራጠርን ክትብል ውድብ ሕወሓት መግለፂ ኣውፂኣ ትርከብ። ክቡራት ተኸታተልቲ ንሰዓት ዝሓፅናዮም ዜናታትና እዚኦም ይመስሉ ነይሮም። ቻናልና ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ ምክትታልኩም ነመስግን። ሰላም።